Cewherî yanî eva John Locke behs kirî, eva Aristoyî behs kirî her çende pêdiviya bêne rexnekirin baş jî bes ew tekstê wan ku tekstê wan kesayetî ne muqeddes in. Bes yanî meselen dînekî wekî Yehûdiyetê tekstekê muqeddes e behs ketin kesê ne Îsraîlî pêdiviya pas bîtin bo kesê Îsraîlî. Baş e. Xwe Heqê serjêkirinê heye yanî. Wek erzim kir hemû dînekan hiç dînek hiç dînek. Yani ev ne rewatî dana kolatiya muqeddes jî bîte ne tenê ku ew. Hiç dînek bima fihim İslam nikolî nekirdo li koylayetî. İslamîş koylayetî tehqîq kirdo. Yaxud Tehqîq kirdo nehêla. Nehêla tehqîqî kirdo. Yaxud ba bilên biryarî li ser dawa. إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم ئاشکرایە. پشتی هینگە دژایەتی نەکریە نەخێر دژایەتی لە هەموو لە یەک نەسی دینە لە یەک نەسی ئیسلامە نیمانە دژایەتی بکە پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێ خۆی کۆیلەی هەبوو ئەگەر خراپ بوانەیە کرد بەس 63 کۆیلە ژی ڕزگار کرین باشە ئەوە جیاوازە کڕینەوە ئاشکرایە ئەوە مەبەستم لەوە نییە مەسەلەن هەموو ئەسحابە لە ئەبوبەکری سدیقەوە هەتاکو عومەری کوڕی خەتاب و هەتا خوارەوە پێغەمبەر درودی خوای لەسەر بێ خۆی کۆیلەیان هەبووە کەواتە ئەگەر شتێکی خراپ بایە نەیان ئەبوو وەنیە؟ یعنی گوری منطقێتە پێغەمبەری بخۆ بخۆ سڵاوت خودێ سەر بن کۆیلە هەبوون؟ مارێ قبطی کەنیزەک بوو عەبد هەبوون؟ بەڵێ ابن قیم لە کتێبی زاد المعاد فی هدی خیر العباد لە مجلدی ئەوەی کە لای منە دوو مجلدە لە مجلدی دووەمە لە باسی هدیه فی جواره وابزانم بەم ناوەیە ئەڵێ پێغەمبەر درودی خوای لەسەر بێت 29 کەنیزەکی هەبووە 29 کەنیزەک لەم 29 کەنیزەکە چەند دانەیەکیان وەکو مەحزیە یعنی معاملەی جنسی لەگەڵا کردن ئەوانەی تر وەکو ئیش کەنیزە چیە؟ کەنیزەک کۆیلەی ژن کۆیلەی ژن کەنیزەکە ئافرەت کە کۆیلە بوو پێوترە کەنیزەک مەسەلەن ڕەیحانەیە جوەیریەیە لەگەڵ ماریەی قبطیە طبعا سوفیەی کچی حویەی کچی ئەختەبیش هەر کەنیزەک بوو دوای ئازادی کردی یعنی ماریە تا ئەو ڕۆژەش کە مرد کە ئیبراهیمیشی بوو هەر بە کۆیلەی بە کەنیزەکی مردووە ئەمە عەیبەیەک نییە کۆمەڵگەی زراعی لە کۆمەڵ لەو کۆمەڵگانەیە بەم شێوەیە یعنی ماریە هەڤژین بوون عەبد بۆ دکتۆر نەخێر کەنیزەک بووە زۆر باشە دکتۆر یعنی بەرحاڵ ئێمە تا لە ماوەی 1400 ساڵە یەک عالم یەک عالم یەک عالممان نییە باسی ئەوەی کردبێت کە عبودیەت شتێکی ناشرینە و پێویستە تەحریر کرد شتی وانە ئەوە ئاشکرا تا ساڵ 1962 لە چش عالم دکتۆر یەک عالمی دینیمان نییە بڵێ عالم دینی ئیسلامی ئیسلامی بڵێ هەی هیچ دینێک بڵێت عبودیەت شتێکی ناشرینە و پێویستە لەناو ببرێ شتی وانە تا ئەو کاتەی ئەبراهام لۆنگ و مؤسساتە وەکی ئەزهەرە و حەوزە و ئەوەن تا ئەو کەسیش واناژی ئەو نەکردیە کۆیلات تا ئەو کاتەی ئەبراهام لینکۆڵن تەحریمی عبودیەتی نەکرد کەس باسی نەکردو ئەوە ئاشکرایە تەنانەت سوڵتان عەبدولحەمیدی دووەم وەک ئێستا شوێنەکەی ئاشکرا لە ئەستەنبوڵ 400 کەنیزەکی هەبووە وەکو باس دەکەن مثلا هارون بەهەرحاڵ ئەمانە تاریخن ئەمە ینی هیچ دینێک نەهاتووە. ئەو پرسیارە مش دکتۆر ئامادەی کرد گوتی ئەوە وەنا خەلەت کری وەن خەلەت تعامل گەر کری ئەگەر دین وەکو نصوص ئەوسانینە بۆ نەچوو عالمێکی دینی پشتی سوڵتان عەبدولحەمید بگرێت بڵێ تۆ زینا ئەکەیت ئەگەر وایە طبعا کەنیزەک معاملەی جنسی لەگەڵاکەی بەبێ ئەوەی هیچ حەقێکی هەبێت. ئەنجا کە تۆ تەحریری عەبد دەکەی وەکو وایە مەڕ و بزنێک مەسەن کە تۆ غەڵەتی ئەکەی لە 40 مەڕ مەڕێک ئەکەی بە زەکات بڵێم کە زەکات هەیە لە 40 مەڕ مەڕێک ئەکەی بە زەکات لە 40 عەبدیش عەبدێک ئەکەی بە زەکات ئەتوانی ئازاد یعنی دکتۆر کۆیلای مرۆڤی مافێ جنسیشت گەل هەیە؟ بەڵێ کەنیزەک ژن کۆیلەی ژن مەسەن تۆ دە کەنیزەکی ژنت هەیە سەتت هەیە بۆت هەیە لەگەڵ هەر سەت کەس ژنەکەیان معاملەی جنسی مباشریان لەگەڵ بکەیت بەبێ هیچ مافێکیان و دکتۆر خدا نەوێ حەقە کرین و فرۆتنێش بکات بیفرۆشە سبەینێ ئەیفرۆشێ وەکو جنس بەڵێ نا وەک جنس نا تا ئەیفرۆشێ وەک بەشەر ئەنجا ئەو کەسەی کە ئەیکڕێت ئەتوانێت معاملەی جنسی خۆی لەگەڵا بکات ئەمە شەرعە بەدەست من و نە من و نە بەدەست دکتۆر دەستێکێ بۆ دەستێکێ دێ. بەڵێ مەسەلەن ئەمڕۆ لای ئەم پیاوەیە ئەم ئەیفرۆشە سبەینێ بەوی تر ئەوەی تر بەم حەرامە ئیتر ناتوانێت معاملەی جنسی لەگەڵا بکات فرۆشیارە کۆنەکە کڕیارە تازەکە ئەبێتە ماڵی خۆی بۆی هەیە معاملەی جنسی لەگەڵا بکات بە ئارەزوی خۆی ئەمە شەریعەتە هی من نییە هەموو کتوبی فقه باسیان لەمە کردووە وابزانم یەک کتێبی فقهی نییە کە باسی سەبایی کردێ باسی ئەمە نەکایە باسی جاریە بکایە باسی ئەمانە بکە ئەمانە شتێک وەکو نصوص هەیە ڕەواتیە بکۆڵاتیە بدە طبعا وەکو نصوص دەقێ دەقێ فەرموودە و نص قورئان پیروز ئەبە مهمە. ومن لم يستطع منكم طولا أن ينكح المحصنات المؤمنات فمما ملكت أيمانكم من فتياتكم المؤمنات. ئەمەیەک. دوو. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو والذين هم لفروجهم حافظون الا كولاتي ابي ديكات يعني كولاتي بينت نا كولاتي تعقيب بمبورة بمبورة كويلاتي شتێک نیە تۆ تەشریعەکەی کۆیلایەتی واقعێکی ئیجتیماعی قائیمە تۆ تەشریعی ناکەی مەسەن تۆ هیچ دینێک نایە بڵێ ئەبێ کۆمەڵگە دروست بکەی کۆمەڵگە خۆی دروستە دین هەیە تەنزیمی کۆمەڵگاکە نەک تەشریعی کۆمەڵگە بکە ئێمە ئەبێ لەوە فەرق بکەین تەنزیم لەگەڵ تەشریع جیاوازە دین هەیە تەنزیمی کۆمەڵگاکە نەک بڵێ ئەبێ کۆمەڵگە تەنزیمە تەنزیم خۆی کۆمەڵگەی مرۆڤایەتی کۆیلایەتی تیا بووە کۆمەڵگەی عەرەبی کۆیلایەتی تیا بووە کاتێک کە دین هەیە قائمە هیچ لێکە معاملەی لەگەڵ ئاکە ئەگەر بیویستە حەرامی کە بە یەک ئایەت وەکو عەرق حەرامی ناکرد يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه سورة مائدة یەک پرسیارە کۆنکرێتی ئایەت هەموو عەرەقێکی حەرام کرد یەک پرسیارە کۆنکرێتی دینی نەهێلایە یان دژایەتی کریە یان پشتەوانی کریە یان ژی بێدەنگ بووە بەرامبەر تەنزیمی کردو تەنزیمی عبودیەتی کردو بۆ معنای تەشریعێکی بۆ دانا وەکو دکتۆر باسی کرد بۆ یعنی پشتەوانی تەشریع پشتوانی نه چۆن بۆ نمونە کۆیلایەتی وا بەردەوامیدان یعنی من قتل عبده قتلناه ئەو حدیثە من قتل عبده قتلناه من جدع عبده جدعناه جدع گوێ بڕینە مثلا وإلى آخره ئەمە یەک دوو مثلا إخوانكم خوالكم إخوان يعني ئەوانەی کە لەگەڵتان ئیش دەکەن مەرج نییە ئەوە کۆی لەبێ خزمەتکار أطعموهم مما تطعمون واكسوهم مما تكسون وإلى آخره ئەمە ئیسلام هاتۆ لێر تەنزیمی ئەم شتێک ئەم نیزامە کۆیلاتی کرد کە وەک ئینسان سەیران کرد ئینجا مەسەن ئەم عەبدە بۆی هەبوو یعنی بەردەوام کریە بۆی هەبوو مسلمان بێ دکتۆر یعنی بەردەوامی پێ تا ئێستاش کۆیلاتی هەیە تا ئێستاش عالمێکم بۆ بێنن بیماسیهم یوسف قەرزایی بڵێ عەبدایەتی حەرامە من ئەڵێم ئەم قسەی من غەڵەتە تا ئێستاش بڵێ عەبدایەتی حەرامە لە پەرلەمانی کوێتی بمبورە بمبورە لە کاتی داعشە نەخێر لە کاتی داعشە پەرلەمان تارێکی کوێتی وتی عبودیەت حەرامە عولەمایانی سعودە تەکفیریان کرد وتان ئەوەی بڵێ عبودیەت حەرامە ملحیدە زۆر باشە زۆر باشە.